دگہ جستے منی عزیزاں، ہر یکے رمضان روچا وا روچگیں و آئیا وپت وابی کو وتی جنین گوما، ای سرا گڑا کفارہ ہا اگہ انا؟ اے کفارہ مقرر کتہ رسول صلی اللہ علیہ وسلم، ہما کہ وپت وابی کن وتی لوگی گوما رمضان روچا وا روچگیں، رمضان روچا وا روچگیں، ہمش سرا کفارہ ہستیں۔ ہمش کہ یک غلامے آزات بکن، یا 2 ماہ پشت ما پشت روچگ ببیتیں، یا آ 60 گریب ورگ بدنتیں۔ شر یکے ہمے گناہ توکا مبتلا بی، وپت وابی کتے وتی لوگی گوما رمضان روچا و آ روچگیں۔ ای سرا چے ہستیں؟ اولی چیز ہمشیں کہ ایے آ روچگ پرشیتیں۔ دومی چیز ہمشیں کہ ایا آ سجیں روچ روچگ دارگی ایں، بزاں آ روچا ہچ ورگی نہ ایں۔ و ایا سیمی چیز ہمشیں ایا توبہ و استغفار کنگی کہ ایا یک گناہے کو۔ چارمی چیز ہمشیں کہ ایا کفارہ ہستیں۔ کفارہ انچو کہ ما گو چی ایں؟ کفارہ یک غلامے آزات بکن یا آ 60 روچ پشت ما پشت، 2 ماہ پشت ما پشت روچگ بداری یا 60 گریبا آ ورگ بدنتے۔